انجمن دوستی و روابط پاکستان و ایران کے صدر شبیر احمد شیگری کی قیادت میں وفد نے سبکدوش ہونے والے قونصل جنرل لاہور جناب محمد رضا ناظری کے ساتھ ملاقات کی اور باہمی تعلقات کے موضوع پر بات چیت ہوئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ از یکی شعر حافظ شروع میکنم که حیف در چشم زدن صحبت یار آخر شد، روی گل سیر ندیدم بهار آخر شد. همه ما با دل بسم اللہ الرحمن الرحیم۔ میں بڑی مشہور ہوں آقا ناظری صاحب کا کہ آپ نے ہم سب دوستوں کو ٹائم دیا، بہت مہربانی آپ کی۔ ہمارا آپ کے ساتھ اور آپ کے سفارت خانے کے ساتھ ایک ہمارا ذہنی اور قلبی ایک تعلق ہے اور یہ نہ ختم ہونے والا تعلق ہے، اور اس تعلق کو آپ نے اپنے سفارتی فرائض انجام دیتے ہوئے اس کو آپ نے بڑے اچھے انداز پہ اس کو آپ نے نبھایا ہے، جس کے لیے ہم آپ کو خراج تحسین بھی پیش کرتے ہیں، اور آپ کے اس سفارتی کردار کو ہم ہمیشہ اس کو یاد رکھیں گے۔ پوری دنیا نے کووڈ سے جنگ لڑی اور پاکستان نے بھی بڑی اچھی حکمت عملی اپنائی، جس سے ہمارا اس موذی مرض سے کافی حد تک ہمارا چھٹکارا ہو گیا۔ ایران کے ساتھ به ایران و از اونجا بیاید به اینجا تجربه های ایشون با هم از اونها استفاده کنیم و اون که رشته های عالی هستن شاگردان ما اینها بتونن برن به ایران، شیراز و از اونها شما کدوم شهر درس خوندید؟ ایران. اساس گوشک و بینی هستن. ما زیاد هست که ما در این رشته ها با یکدیگر همکاری کنیم و اینها را پیش ببریم. با هم رفتن فایده داره برای هر دو کشور. عزیمت هیئت‌های مختلف، همکاران من آقای فراتی و آقای فلاح اینجا هستن در جلسه، انشالله کارتای اینها رو میتونید مبادله کنید. همکار جدیدی هم که از میاد جای من، ایشون هم بسیار کارش حرفه‌ایه و انشالله ارتباطات حفظ شه. مطمئناً انجمن دوستی پاکستان ایران همیشه و در همه حال انشاءالله با همین حضور صمیمی و دوستانه مورد حمایت کنسولگری خواهد بود. اور جو کام حکومت کر سکتی ہے وہ این جی اوز نہیں کر سکتے۔ آپ صرف ایک مہربانی فرما دیں کہ 5ویں 6ٹھی 7ویں کے جو فارسی اساتذہ کی پوسٹیں ختم ہو گئی ہیں ان کو بحال کروا دیں، اور سبجیکٹ جو ہے سر اس کو چاہے اختیاری ہو، چاہے 6ٹھی 7ویں جماعت کا حصہ ہو جائے، عربی بھی سر اسی طرح سے اور فارسی بھی اسی طرح سے۔ سر یہ وہ دو وہ بنیادی چیزیں ہیں۔ مهربانی کردید، لطف کردید، تشریف آوردید. از یکایی که شما عزیزان تشکر میکنم و آرزوی بهترین ها رو برای شما بزرگواران دارم. اور میں آپ تمام دوستوں کا فردن جنہوں نے اپنا قیمتی وقت نکالا اور یہاں تشریف لائے ان کا شکریہ ادا کرتا ہوں، اور جو اللہ تعالیٰ سے دعا گو ہوں جو سب سے بہترین ہے وہ آپ کے نصیب ہے۔ آمین. تhank you. آقای جعفری هم انشالله بعدا با آقای فراتی ارتباط خودشون رو حفظ کنن. من فکر میکنم که اصلا ما مشکلی نداریم در حوزه ویزا و بازدید و این چیزا، اصلا مشکلی اور لا مشکل۔ اور جعفری صاحب آپ اپنا جو ہے فراتی صاحب کے ساتھ اپنے تعلق کو قائم کر لیں۔ میں یہ سوچتا ہوں کہ ویزا کے حوالے و مهربانی ها، اون روی خوب و بسیار گشاده شما عزیزان رو، مهمان نوازی های شما رو، من بیش از 4.5 سال در پاکستان بودم. در واقع میشه گفت الان من
نماینده پاکستان برمیگردم ایران. اور آپ تمام دوستوں کا پیار، محبت، مہمان نوازی کا ہمیشہ میں شکر گزار ہوں. میں 4.5 سال تقریباً پاکستان میں رہا اور یوں کہہ سکتے ہیں اب میں پاکستان کا نمائندہ بن کر ایران جا رہا ہوں. و مطمئن باشید به عنوان یک برادر کوچک همیشه و در هر موقعیتی که من قرار بگیرم مطمئن باشید جزو حامیان توسعه مناسبات با پاکستان خواهم. میں جہاں بھی رہا، جس پوسٹ پہ بھی رہا، انشاءاللہ آپ یقین جانیے کہ میں پاک ایران دوستی اور تعلقات کو فروغ دینے کا حامی رہوں. و مطمئن باشید اونور البته ما یه انجمن دوستی ایران و پاکستان داشتیم. آقای آریان نژاد که قبلا سرکنسول در کویته بود فکر کنم، ایشون درخواست داده بود مطمئن باشید برگردم ایران خود من درخواست میدم که انجمن دوستی ایران و پاکستان رو تو ایران ایجاد کنیم. پہلے میرا خیال جناب آریان نژاد صاحب جو کونسل جنرل تھے ایران کے اسلامی جمہوری ایران کے کوئٹہ میں، ان کی بھی ایک انجمن ایران پاکستان دوستی کے نام پر تھی، اور یقین جانیے کہ جب میں یہاں سے واپس جاؤں گا ایران تو میں خود اس انجمن کی بنیاد وہاں رکھوں گا. انشاءاللہ شما اولین مهمانهای ما خواهید بود در ایران. اور آپ ہمارے پہلے مہمانوں میں سے ہوں گے. انشاءاللہ شکریہ. من تشکر. آقای جعفری رو ما ندیدیم. سے گزار رہے ہیں، پاکستان سے جانے لگے ہیں، لیکن ایک محبتوں کا طویل سلسلہ ہے کہ اگر اسے میں گفتگو میں بیان کروں تو گھنٹوں میں وہ تقریر ہوتی ہے. رب ذوالجلال نے جو ایک صلاحیت دی اشعار کی، میں اپنی زندگی میں پہلا کوئی ڈپلومیٹ ہے کہ جس کے لیے میں اپنے جذبات اشعار کے ذریعے پیش کر رہا ہوں. کاش مجھے فارسی آتی تو زبان فارسی میں ہوتا، لیکن اردو میں انشاءاللہ میں اس کو پیش کرتا ہوں. یہاں آ جاتا ہوں تاکہ سامنے والے احباب بھی اس کو. بسم اللہ الرحمن الرحیم. یہ آپ سب کے لیے الوداعیہ منظوم کلمات ہیں برائے آقائے محمد رضا ناظری، قونصلیٹ جنرل سر کونسل گری جمہوری اسلامی ایران لاہور. تیری الفت کا بھولنے والا نہیں، اور وفاؤں کا طریقہ بھولنے والا نہیں. تیری الفت کا سلیقہ بھولنے والا نہیں. کتابت کی غلطی ہوئی، معذرت خواہ ہوں. تیری الفت کا سلیقہ بھولنے والا نہیں، اور وفاؤں کا طریقہ بھولنے والا نہیں. اور میری عرض پاک پہ تو چاہتوں کا تھا سفیر، اور کشور ایران کی عظمت کو بخشی ہے توقیر. درمیان امت و ملت اخوت کا امین، دوستی راہ محبت کا رہا مسند نشین. سامنے تیرے ہمیشہ رہنما فکر امام، راہ رہبر پہ چلا تو یہ ہے خالق کا انعام. اور امت اسلامیہ کو جوڑنے کی جستجو لے کے آتا ہی رہا تو دوستوں کے روبرو. اور رابطوں کا چاہتوں کا تھا سنہرا تیرا دور. رابطوں کا چاہتوں کا تھا سنہرا تیرا دور. یاد رکھے گا ہمیشہ آپ کو شہر لاہور. اور سایہ لطف الہی میں رہیں یہ ہے دعا، والی مشہد و حامی آپ کا ہر پل صدا. جس بھی خطے میں رہیں وہ آشتی کی ہو زمین، حفظ خالق میں رہو تو ہوں عدو زیر نگین. دور ہوں رنج و محن اور شادمانی ہو نصیب، ہر قدم پہ زندگی میں کامرانی ہو نصیب. دل رنجیدہ ہے کہ بچھڑا آپ جیسا مہرباں،
नक्श दिल पे दायमी हैं जिनकी उल्फत के निशान, और दूरियां और फासले ना कभी दायम रहें, चाहतें जिंदा रहें और राबते कायम रहें। तेरी उल्फत का सलीका भूलने वाला नहीं, और वफाओं का तरीका भूलने वाला नहीं। ऐसा और डॉक्टर इमरान मसूद साहब, शबीर साहब और बाकी तमाम दोस्त मेरी ज़िंदगी का सरमाया हैं, और यकीन जानिए ना तो मैं कभी इन्हें भूल सकता हूँ ना ही भूल पाऊँगा। और डॉक्टर इमरान मसूद साहब, शबीर साहब और बाकी तमाम दोस्त मेरी ज़िंदगी का सरमाया हैं, और यकीन जानिए ना तो मैं कभी इन्हें भूल सकता हूँ ना ही भूल पाऊँगा। اللهم ایاک نعبد و ایاک نستعین. از خیر مقدم و خوش آمد دارم خدمت شما سفرا و هواداران اصلی غیر دولتی مناسبات ایران و پاکستان تحت انجمن دوستی دو کشور. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं आप तमाम हजरात जो सफ़ीर हैं और गवर्नमेंट ऑफिशियल्स ना होते, प्राइवेट सेक्टर से सफ़ीर हैं पाकिस्तान और ईरान के ताल्लुकात के लिए, उन तमाम दोस्तों को यहाँ खुशामदीद कहता हूँ। و امروز بسیار خرسندم از اینکه شاهد به ثمر رسیدن یکی از ایده ها و برنامه هایی که میتونه در بخش نان گاورنمنتال ارگانیزیشن نقش مهمی رو در مناسبات دو کشور داشته باشه. आज मुझे من با تک تک دوستان بعضا آشنا هستم و هرچند که بعضا پست‌های دولتی هم داشتن و همچنین تبریک میگم خدمت جناب آقای مسعود عمران که یکی از حامیان اصلی توسعه مناسبات با ایران است. और इसी तरह मैं जनाब डॉक्टर इमरान मसूद साहब को मुबारकबाद पेश करता हूँ जो पाक ईरान दोस्ती और ताल्लुकात को फ़रोग़ देने के बहुत बड़े हामी। و همچنین جناب آقای شبیر که انصافاً از علاقمندان و دوستداران واقعی مناسبات توسعه مناسبات پاکستان و ایران هستند. और मैं जनाब शबीर साहब का भी बहुत शुक्रगुजार हूँ जो वाकई हकीकत तौर पर या हकीकी तौर पर पाक ईरान दोस्ती और ताल्लुकात को फ़रोग़ देने के हामी। این فرندشیپ گروپ در واقع میشه گفتش که نقش یک پل رو بین دو کشور در هر شرایط ایجاد میکنه. ये जो अंजुमन दोस्ती है ये हर तरह की शराइत में, हर तरह के हालात में दोनों ममालिक माबैन जो है वो एक पुल का किरदार अदा करते हैं. و به نظر من دوستان توجه داشته باشید انجمن دوستی به عنوان یک NGO ظرفیت‌های فراوانی در حوزه گردشگری، فرهنگی، تبادل هیئت‌های پژوهشی، دانشگاهی و برگزاری یادواره‌ها و جشنواره‌های فرهنگی دو کشور ظرفیت بسیار بالایی داره که با همت شما خوبان این رو باید به فعلیت برسونید. मेरी नज़र में दोस्तों इस बात पर तवज्जो रखनी चाहिए कि अंजुमन दोस्ती एक NGO होने के नाते, नॉन गवर्नमेंट एक इदारा होने की हैसियत से इस पर बड़ी सख्त है कि आपस में सियाहती, सकाफ़ती और मुख्तलिफ़ वफूद के तबादल किए जाएँ. इसी तरह तहकीकी इल्मी कॉन्फ्रेंसेस और नशस्तें मुनक़िद की जाएँ दोनों ममालिक के माबैन, और आप तमाम जो अच्छे दोस्त हैं उनकी ताउन के साथ ये ताल्लुकात को मज़ीद फ़रोग़ दिया जाए. حضور دوستان بزرگواری این آقای عمران مسرور و آقای وطور
اوکی بله نبودن و دوستان دیگه از مجلس ایالتی یا حالا افراد این گونه مطمئن من این رو چون که در وزارت خارجه مسئول این تشکلات بودم میدونم که اگر حضور افراد این اونا مسئول این تشکیلات ها باشه اصلا شما میشید خودتون میشید یک تشکیلاتی که در حوزه سیاست خارجی نقش‌های برجسته بین دو کشور میتونید داشته باشید. और डॉक्टर इमरान मसूद और वट्टू साहब जैसे अजीम दोस्तों का इस अंजुमन में उनका होना और बहुत सारे जो मतलब पार्लियामेंट के नुमाइंदे हैं उनका इस अंजुमन का मेंबर या उज़्व होना वो इस बात की निशानदेही करता है क्योंकि मैं खुद वजारत ख़ारजा में इस तरह की तंजीमों का हेड रह चुका हूँ, तो लिहाजा मैं ये आप खुद जो हैं वो सियासत खारजा में बहुत अहम रोल अदा कर सकते हैं दोनों ममालिक के माबैन। ما خیلی صادقانه بگم این تشکلات رو با خیلی کشورها داریم از جمله چین، هند، کشورهای اروپایی، ترکیه، عراق و همینطور که از کردم مخصوصا این کشورهایی که اسم بردم خیلی فعال هم هستن. مثلا های موسیقی هنری میان ایران، از ایران میرن تو اون کشورها، نشست تینک تنک بین اندیشمندان سیاسی، نشست‌های پژوهشی، همین گروه‌هایی که برای بازدید اشاره کردن و خیلی زمینه‌های مختلفی است که دولت شاید نتونه انجام بده ولی در قالب NGO شما کاملا آزاد هستید و میتونید انجام بدید. और इस तरह की तंजीम जो है वो हमारी जो है वो चाइना, इंडिया, यूरोपियन कंट्रीज, टर्की, इराक इनके साथ तश्कील पा चुकी हैं और ख़ास तौर पे जिन ममालिक का मैंने जिक्र किया वो बहुत फ़आल या एक्टिव हैं, वहाँ से बहुत और थिंक टैंक की नशस्तें मुनक़िद की जाती हैं और बहुत सारा जो है वो काम किया जा सकता है। इसमें बहुत सारी उसको आसानी के साथ कर सकते हैं। و حالا اولین روزایی که خدمت آقای شبگیر من این بحث رو داشتیم تاکید من این بود چون که اینا همه بایستی که این هم تو ایران هم تو اینجا هر کشوری این فرندشیپ گروپ یعنی کلیره امکان داره و اون پروسه قانونیش رو باید انجام بده که فکر کنم مراحل نهاییشه آقای شبگیر داره انجام. और इब्तदाई अय्याम में मैं शबीर साहब के साथ ये इस बात को ताकीद करता था कि इसमें जो है शफाफियत और कानूनी तकाजे सारे पूरे किए जाएं क्योंकि ईरान के साथ हर मुल्क में ये अंजुमन ये तंजीम मौजूद होती है लेकिन इसके जो कानूनी मराहल है वो तय होने चाहिए। मेरा ख्याल है शबीर साहब ने भी इशारा फरमाया कि ये अब आखिरी मराहल में दाखिल हो चुके हैं। خلاصه به هر حال همین حضور دوستان کم کم در برنامه‌های مختلفی که پیش میاد این جایگاه انجمن دوستی رو جا میندازه. من اینقدر بگم برای شما یعنی شما اگر پست دولتی نام داشته باشید اگر این انجمن فعال بشه این انجمن تقویت بشه مثلا از دیپلمات‌ها آقای جاوید حسین آقای شمشاد احمد اینا هم دعوت کنید اصلا این تشکیلات هم درآمدزایی خواهد داشت یعنی کلی سود داره هم تو تمام نشست هایی که مربوط به حوزه کاری شما هست شرکت میکنید و یک عنصر فعال میشید برای تقویت مناسبات پاکستان با ایران در همه این ابعادی که عرض کردم. साहब जावेद हुसैन साहब उनको उनके मिलाएं तो ये खुद जो है ये खुद अपना जो बजट है वो निकाल सकती है बल्कि बहुत सारे जो इस तरह के काम है इस ऐसी नशस्त मुनक़िद कर आप पाकिस्तान और ईरान के ताल्लुकात को बहुत ज़्यादा फ़रोग़ देने में अपना किरदार अदा कर सकते हैं। و من از جایی که 24 دسامبر خلاصه برنامه پایان حضورم در پاکستان یعنی تو این چند روز آینده که میاد از دعوت جناب آقای عمران مسعود و همچنین آقای شبیر برای یه نشست دیگه تشکر میکنم
و انشالله ما مبنا رو میذاریم که انشالله این جمع و دوستانی هم که غایبن انشالله طی یک توری بیان ایران، ما اونجا در خدمتشون، ما براشون یک ضیافتی تنظیم بکنیم. اس موقع پر ہم نے محمد رضا ناظری صاحب سے ان کے خیالات جانے تو انہوں نے فرمایا، جیسا کہ آپ جانتے ہیں انجمن دوستی پاکستان و ایران کا قیام اس وقت عمل میں آیا جب میں لاہور میں تعینات ہوا تھا۔ شبیر احمد شگری، خالد شفیق خان مرحوم، منظور وٹو، میاں عمران مسعود اور چند دیگر دوستوں کی کوششوں سے یہ انجمن بنی ہے۔ اگرچہ اس کی رجسٹریشن میں تاخیر ہوئی ہے مگر تکمیل کے مراحل میں ہے، لیکن انجمن کو یہ سامنے لے آئے ہیں اور کونسلیٹ نے اس کی حمایت کی ہے۔ انشاءاللہ اس کے قانونی مراحل پورے ہوں گے۔ میں اس گروپ کی کامیابی کے لیے دعا گو ہوں۔ تمام عزیز کوشش کر رہے ہیں، ایران اور پاکستان کے درمیان تعلقات مزید فروغ پا رہے ہیں اور یہ اس کے اثرات دونوں ممالک کے عوام کے درمیان میں ہوں گے۔ انجمن دوستی نان گورنمنٹل آرگنائزیشن کے طور پر ایک انتہائی مؤثر اور فائدہ مند راستہ ہے۔ کچھ معاملات میں دونوں ممالک کے غیر رسمی تعلقات میں انجمن دوستی اہم کردار ادا کر سکتی ہے اور اس طرح دونوں ممالک کے تعلقات میں مضبوطی کے لیے ایک پل کا کام دے گی۔ میں تمام دوستوں کا شکریہ ادا کرتا ہوں، ان کے لیے نیک خواہشات اور خوشی کا اظہار کرتا ہوں۔ آرزوی موفقیت و سعادت دارم. السلام علیکم و رحمت الله.